الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. أما بعد، في هذا اليوم سأتحدث عن موضوع من المواضيع التي احتلت مكانة عالية في مجتمعنا المعاصر. هذا الموضوع هو أمراض الغدد والسكري. السكري هو مرض مزمن يحدث عندما يعجز البنكرياس عن إنتاج مادة تسمى بمادة الأنسولين، وهو هرمون ينظم مستوى السكر في الدم بكمية كافية، أو عندما يعجز الجسم عن استخدام تلك المادة بشكل فعال. نعم، وارتفاع مستوى السكر في الدم من الآثار الشائعة التي تحدث الجراء عدم السيطرة على السكري، وهو ما يؤدي مع مرور الوقت إلى حدوث عدة أضرار وخيمة على مستوى أعضاء الجسد، خصوصا الأعصاب والأوعية الدموية. نعم، الآن أنواع السكري، أعراضه وطرق الحماية منها. بالنسبة لأنواع السكري هناك نوعين، النوع الأول والنوع الثاني. نعم، فالنوع الأول هو عبارة عن مرض قد يصيب أي شخص في أي عمر، ولكن عادة ما يتطور في الأطفال وصغار البالغين. والسكر أيضا من النوع الأول يصيب الإنسان بسبب نقص إنتاج مادة الأنسولين، وقد قلت سابقا أن الأنسولين هو عبارة عن هرمون ينظم مستوى السكر في الدم. نعم، والآن من بين أعراض هذا النوع من السكري نجد أولا هناك فرط في التبول، ثانيا فقدان الوزن، ثالثا الشعور بالتعب والإرهاق، رابعا الشعور بالعطش، وخامسا وأخيرا الشعور المتواصل بالجوع. نعم، الآن نتعرف عن السكر من النوع الثاني. السكر من النوع الثاني يمثل 90% في مجتمعنا المعاصر من جميع حالات السكر، ويرتبط الإصابة بهذا النوع وذلك عن طريق الزيادة في الوزن، أي السمنة. أثناء ما نقول الزيادة في الوزن نقصد بها السمنة، وقلة ممارسة النشاط البدني الذي لا يقل عن 30 دقيقة، يعني لم تكن هناك ممارسة النشاط البدني. نعم، الآن نتعرف عن أعراض هذا النوع من السكر، أي السكر من النوع الثاني. أعراضه ربما في بعض الأحيان هناك عدة دكاترة يقولون أن أعراض السكر من النوع الثاني مماثلة بالنسبة للنوع الأول، ولكن وذلك عن طريق عندما يظهر غالبا في عدة أحيان وفي كثير من الأحيان. نعم، الآن أعراض هذا النوع هناك أولا الزيادة في العمر، ثانيا الخمول البدني، وثالثا هناك قلة ممارسة النشاط البدني. نعم، والآن كي نحمي أنفسنا من داء السكري يجب علينا اتخاذ مجموعة من التدابير، ومن هذه التدابير نجد اتباع نظام غذائي صحي، عدم أكل الفواكه التي تحتوي عن البوتاسيوم بكثرة كالموز، العنب. نعم، بل يجب أكل الفواكه وتناول الفواكه التي تحتوي فقط عن السكر، ذلك الفاكهة مثل الصبار، البرتقال، التفاح. هذه الفواكه كلها مسموحة من أجل أكلها للمريض المصاب بداء السكري. نعم،
وهناك أيضا طريقة للحماية أيضا من داء السكري للإنسان الذي يدخن، فيجب عليه أن يتجنب التدخين لأنه يصيب بأضرار وخيمة على مجموعة من أعضاء الجسد، خاصة هناك الأعصاب والأوعية الدماغية والأوعية الدموية. نعم. والآن سأنتقل إلى مرحلة ثانية التي تندرج ضمن fiche du patient origine du diabétique. Alors, notre spécialité qui s'appelle les maladies endocriniennes, dans lesquelles médicales et dans les grands publics, ces maladies peut-être étaient fréquentes dans tout le monde parce qu'elles représentent au Maroc 2 millions qui est maladie par ce malade. La maladie disons endocrinienne des maladies métaboliques. Oui. Et surtout le diabète, car il y a 2 types de diabète. Alors, il y a le diabète de type 1, comme j'ai dit à la première fois en arabe. J'ai dit que le diabète de type 1 aussi que ce type représente par les jeunes qui sont petits parfois. Il peut aussi donc par les jeunes qui sont grands, mais un peu. Celui qui est important que les jeunes qui sont petits, ils sont malades par ce type. Mais le diabète, des maladies du type 2, est une maladie chronique, aussi que est une maladie chronique qui atteint les injures qui sont âgés, qui n'atteignent pas les jeunes qui sont petits de 8 ans, de 7 ans, de 6 ans, non. Parce que j'ai des remarques par ce type de diabétique. Oui. C'est pour cela que je dois donner des indications pour ce type. Par ces indications, il ne faut manger pas les matières qui composent par beaucoup de sucre. Oui, ça c'est la protection qui est premier étage. Oui, aussi que j'ai des feuilles pour démontrer que le sucre, le diabétique, ce sont des maladies qui étaient dangereuses. Mais si tu prends les intacts et tu respectes les droits de ce malade d'acétose et de diabétique et de maladie métabolique, tu vas vivre comme tu veux. Oui. Par exemple, j'ai des aliments qui étaient conseillés pour les jeunes qui sont malades par le diabétique et le cholestérol. Alors, il faut manger, par exemple, tomates, concombre, aubergine. Par les fruits, il faut manger les poires, pommes, orange, comme j'ai dit la première fois en arabe, et soupe de légumes et d'autres, comme ça. Il ne faut pas prendre les aliments déconseillés, comme les fruits secs, par exemple, il y a dattes, figures, racines, oui, aussi qu'il y a beurre, huile animale, ça veut dire en arabe زيت الحيوان غير نباتي يعني.
ينصح مجتمعنا هذا كي لا يتناول تلك المواد التي تحتوي عن السكريات بكثرة. نعم. Aussi, j'ai le fiche du patient diabétique, comme ça. Il y a des aliments qui étaient conseillés, il y a des aliments qui prendre mais par limitation, il y a aussi des aliments qui va ne prendre pas, ça veut dire déconseillés. Tu vois? C'est ça. Alors, j'espère une grande guérison pour les gens qui sont malades par maladie qui est chronique de la sucre.